گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گورنر ہاؤس کوئٹہ ءَ یونیورسٹی آف گوادر ءِ دومی سینیٹ دیوان ءِ سروکی کنان ءَ گوشتگ، یونیورسٹی ءِ مالی شفافیت ترجیح دیگ لوٹیں، مالی بے ضابطگی گرودار ءِ واستہ آڈٹ ءِ طریقہ کار نافذ کنگ ہژدری اِنت۔ گورنر بلوچستان وائس چانسلر ءَ سینیٹ ءُ سینڈیکیٹ ءِ دیوان ءِ وہد ءِ سرا برجم دارگ ءُ غیر ضروری ہرچ ءُ درچ دارگ ءِ کڈنی داتگ۔ بلوچستان اسمبلی قائمہ کمیٹی برائے ٹرانسپورٹ ءِ دیوان کمیٹی روم ءَ برجم دارگ بیتگ۔ دیوان ءَ صوبائی موٹر وہیکلز آرڈیننس 1965 ءِ ترامیم چار ءُ ٹپاس کنگ بیتگ اَنت۔ اے دیوان ءِ سروکی صدارت انجینئر زمرک خان اچکزئی ءَ کتگ۔ صوبائی موٹر وہیکلز بلوچستان ترمیم بل 2025 پیش کنگ بوتگ۔ ایشی ءِ مول ءُ مراد روڈ سیفٹی ءِ گہتر جوڑ کنگ ءُ نقل ءُ حمل ءِ نظام مزید اثرمند جوڑ کنگ بوتگ۔ کوئٹہ ءِ نوائی دمگ نوا کلی ءَ ڈکیتی ءِ کوشست بے سوب بوتگ۔ ڈاکو ءُ دکاندار ءِ نیام ءَ دونیگی تیرگواری ءَ چہ دو ڈونگ بیران جبکہ دکاندار ٹپی۔ پولیس ءِ ردا دکاندار ءَ بہادری مظاہرہ کنان ءَ ڈونگانی سرا تیرگواری کتگ۔ کوئٹہ ءِ دمگ ہزار گنجی کلی خزانہ لوگ ءَ گیس لیک ءِ سبب تراک ءَ چہ دو زالبول بیران جبکہ یک چکے ٹپی۔ پولیس ءِ ردا ہزار گنجی کلی خزانہ ءِ رہائشی ہمایوں خان ءِ لوگ ءَ گیس لیک ءِ سبب تراک بیتگ۔ وہدے کوئٹہ ءُ آئی ءِ کش ءُ گور ءِ دمگاں موسم سارت اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ باز ضلعاں مروچی موسم ہشک ءُ شمالی ضلعاں تیز گوات ءُ گوں سرد بوگ ءِ گمان اِنت۔ کوئٹہ ءَ مروچی صبح ءَ کم ءَ چہ کم درجہ حرارت -1 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ بنجاہی اینٹی کرپشن آمدگس ءَ ٹڈ آپ اسکینڈل درگت ءَ سے مقدمانی فیصلہ دیان ءَ سینیٹ ءِ چیئرمین یوسف رضا گیلانی بری کتگ۔ ٹڈ آپ کرپشن کیس ءَ بنجاہی اینٹی کرپشن آمدگس ءَ گوشدارگ بیتگ۔ اودا سینیٹ ءِ چیئرمین وت پیش بیتگ۔ آمدگس ءَ سر بوتگیں ثبوت ءُ دلائل ءِ چار ءُ ٹپاس کنگ بیتگ اَنت۔ چرشی ءَ پد یوسف رضا گیلانی بری کنگ بیتگ۔ مشیر اطلاعات خیبر پختونخوا بیرسٹر محمد علی سیف ءَ گوشتگ کہ ناشرکاری ءِ سرا قابو حاصل کنگ ءِ واستہ المی اِنت کہ افغانستان ءَ گپ ءُ تران کنگ بہ بیت۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ کہ بنجاہ وت افغانستان ءَ گوں گپ نہ کنگ ءَ اِنت ءُ مارا ہم نئیلگ ءَ اِنت۔ بنجاہ افغانستان ءَ گوں گپ ءُ تران کنگ ءِ واستہ۔ سلامتی کونسل ءَ پاکستان ءَ یمن ءِ واستہ مذاکرات ءُ انسانی کمک ءِ سرا زور داتگ۔ سلامتی کونسل ءَ پاکستان ءِ مستقل مندوب منیر اکرم ءَ گوشتگ، پاکستان ءَ یمن ءِ ہرابیں جاور ہال ءِ سرا تشویش اِنت۔ آئی ءَ گوشتگ، یمن ءَ آڑوکیں انسانی سنگین، سیاسی، اقتصادی ءُ ماحولیاتی بحران ءَ ودی کنگ ءَ اِنت۔ کراچی ءَ تیز رفتار ڈمپر ءَ سئے موٹر سائیکل سوار لپاشتگ ءُ چرشی سبب ءَ یک مردم بیران، دو ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا ویل موچکو ءِ دمگ ءَ پیش اتکگ۔ سئے برات موٹر سائیکل ءِ سرا روگ ءَ بوتگ اَنت کہ تیز رفتاریں ڈمپر ءَ ڈیک داتگ ءُ سئے برات ڈمپر ءِ چیرا شتگ اَنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ تیزی، 1,14,000 پوائنٹ ءِ حد بحال بوتگ۔ دومی نیمگ ءَ ڈالر ءِ نہاد ءَ معمولی کمی ریکارڈ بوتگ۔ بیپاری ہفتگ ءِ گڈی روچ ءِ بندات ءَ 1,14,391 پوائنٹ ءِ حد ءَ سر بوتگ، جبکہ گوستگیں روچ ءَ 1400 ءَ چہ گیش پوائنٹ ءِ گیشی ءَ چہ 100 انڈیکس 1,13,714 پوائنٹ ءِ سرا بند بیتگ۔